کچک وت آرام فامت بکرم گوش بیدم تقی خاص اراد کم پری پیکر زلف تار تار بو هر تال آفت صد بنمار بو تا دخس و بان ابرو کمانه تو دشون خود دویت سانه میده کرد و جام زرین نگاره هی دیا و دست ابو قداره شاعر علیاصغر عباسی آرم. پروردگارا امشو هم چمه حالم خونی و دلم پرخمه لسر تا و پا گره نارم غم ای دنیا گشت بارم نیزانم ارا ایقه پشیوم ای باره چه دبان لیوم هوش و حواسم ارا بیا گم سرم چی کشتی ها در تلاطم نه چی جوانی چومسی دیمه نه دل و بالای برد بسیبه وتم سو بچم ارا شکاره ای غم دبان دلم دراره شکارچی وقت شکاری دونه دی غم دبان دل یمینه کلشیر چقدر داد بال و پر دنگ از آن چی ولاد گرتور دست ماز گرتم نماز خوانیم قی قطار چی دور جوانی بنیم پنجتیر کانگه خسم و شانم و خیال خم حالی جوانم آثار شفق سر آورد و در دنیا روشن کرد و شیلیست که فر چی کوس کفته چی رنج بیور کلاش الکی شام و دمال دام و در دیم کوه فره ها ورم ایجا تخت خان ها تر نظرم در گلالواز و راز کشام و بان رسیم از سانه ها در تخت خان شکت بیم نیشتم و پای او سنگه دیم دلگیر در دست دنیای درنگه و امر خدا سانها توزوان و رفیق بنیش مالت بویران یه عراب کوچی شکار ها دکو او صابینیم دوران و چدو نامه ها دست و حالت گن اشاره وام کرد این نامه بخوان خوک نور رسم نامه قشنگ بی فرمان در قول امیر جنگ